السلام علیکم ناظرین، میں تساں نا ہوسٹ محمد وسیم، تساں تکنے پے ہمارا یوٹیوب چینل محمد وسیم 531۔ ناظرین، اج اساں موجود ہاں سرپنجل نے ایریے چ۔ تے تساں کی سرپنجل نا جڑا علاقہ ہے، او دسنے آں۔ چیک کرو، اے چیڑاں شیڑاں نا ویو، بڑیاں پیاریاں چیڑاں ہیاں اے۔ کافی گھنا جنگل ہے اے، نظر اچھنا ہوسی تساں کی۔ پورے جنگل وچ زیادہ تر ایہہ جگہ ہی ہے جڑی، جتھے چیڑاں نے درخت او بہوں زیادہ ہے، چنٹے خاص کری تے۔ تکی سکنے ہو تساں۔ اساں کی ایہہ جگہ تھوڑی پیاری نظر آئی سی تے اساں آخیا چلو جڑا نا اپنے ناظرین کی تھوڑی جگہ دسیے، اس نا وزٹ کرائیے، کیاں کہ بڑا پیارا جنگل ہے۔ تکی سکنے ہو ناظرین، اتھے قبراں ہیاں، قبرستان آ چھوٹا جا، ترے چار اک قبراں ہیاں اتھے۔ تے باقی تساں تکنے ہو۔ اگلا ویو بھی تساں کی چیک کرانے آں۔ اس لے چیڑاں نا سمرو شمرو کافی جڑا نا او ہٹیا نا آ، جس نی وجہ تو اگ لگنے نا بھی کافی خطرہ ہے۔ محکمہ جنگلات واچر شاچر تعینات کری چھوڑے، جڑے سڑکاں نے کنارے پر سمرو شمرو پاسا کرسن، تے انشاءاللہ اگی نا پھر خطرہ نہیں رہن گا۔ تکی سکنے ہو۔ بڑی پیاری جگہ ہی ہے۔ یقین آ تساں کی بھی یہ جگہ پسند آئیسی، یا ہرا بھرا جنگل بھی پسند آئیسی تساں کی۔ اے تکی سکنے ہو۔ تے اک چھوٹی جی گزارش ہے، جڑے بندے ساڑے چینل پر نویں آئے، او چینل کی سبسکرائب کری گھنسو۔ تے اگر ویڈیو پسند اچھے تے کمنٹس تے لائک بھی کرسو۔ ناظرین، اے تکو تساں، کافی گھنا جنگل آ اے۔ سمرو وی تساں کی نظر اچھنا ہوسی، جڑا کافی ٹٹھا ہوا انہاں چیڑاں نالوں۔ جگہ وی ماشاءاللہ بہوں پیاری جگہ ہی ہے۔ اتھے آرمی وی رہی ہے کچھ عرصہ مشقاں نے دوران۔ انہاں وی ایہہ جگہ سلیکٹ کیتی سی، کیاں کہ جگہ کافی جنگل گھنا آ۔ تساں کی ایہہ نظر اچھنا پیا آ۔ زیادہ تر ایہہ چیڑاں نے درخت ہون تے جنگل وی بڑا پیارا لگنا۔ کافی بندے اس گلا توں بخوبی واقف ہے۔ اے اک کچی جی روڈ ہے، تساں کی نظر اچھنی پئی ہے۔ اے پکی روڈ تو تقریباً کوئی 5-7 منٹ لگنے نیچے جانے واسطے۔ باقی تساں کی روڈ نا ہلکا جا ویو چیک کرانے آں۔ سامنے تو دھپ پینی ہے تو کوئی خاص نظر نہیں اچھنا، لیکن پھر بھی چلو تھوڑا بہت گزارا کریے جاسی۔ اے جگہ تھوڑی جی مشکل ہے، لہذا کیمرے کی بند کری چھوڑاں، چنگی گل ہے۔ گڈی چڑھی آئی ہے اوکھی سوکھی۔ اس لے خشکی ہے، بارش شارش نہ ہونے نی وجہ توں کافی جگہ گڈی کافی سلپ کرنی ہے۔ سمرو بھی ہے، سمرو نی وجہ توں بھی کافی سلپ کرنی ہے۔ اساں ہن پکی روڈ نے بالکل نزدیک پہنچی آئے ہاں۔ او بھی تساں کی لنک چیک کرانے ہاں۔ اے روڈ بالکل جیہڑی ہے اتھے لگنی ہے مین روڈ پر۔ اساں مین روڈ پر چڑھی آئے ہاں۔